اڄ تاں ساکوں کباڑ والے لٹ گھدے۔ مال تھیلا بھری ودے ہاسے بولٹے دا، 20 روپے نال ݙتے نے۔ ہاں۔ بس پیا آ ڳئے یار، نشے دے تروڑ پورے نہیں لڳاوݨا۔ چل یار، ڄلوں یار فضلی، سیٹھ رملی کنے۔ ڄل یار، ڄل۔ اوں کنے مینوں یار کوئی کش لیندوں یار۔ ہاں یار، لمحے۔ چل۔ او سیٹھ رملی صاحب، سیٹھ رملی صاحب۔ اوئے، کیا حال ہے اوئے؟ یار، کیا حال ہے سیٹھ رملی صاحب؟ نہ پچھ وے یار، ساݙے تروڑ نہیں تھئے۔ کیا تھی ڳئے وے، کیا تھی ڳئے؟ تھیلا بھری ودے ہاسے، کباڑ والے کنے ڳیوں، چندرے 20 روپے ݙتے نے۔ ہݨ میں کنے کیا آ ڳیا، تساں میݙے آپ بات موشن سارے تروڑ ݙتے نے وے۔ یار، 20 روپے نال یار ساݙا نشہ پورا نہیں تھیندا پیا، نہ ملدا، اللہ دا بندہ، ساکوں کوئی لواویں ہا کش۔ میں تاں گھر دے برتن، مسیت دی جتیاں چا تے ویچ آیاں، تے تساں مینوں آ ڳئے ہو لا کے سرگٹ پاݨی۔ میں تاں آپ میں پریشان تھیا ٻیٹھاں۔ اتوں ہئی تاں میکوں ݙتی ونڄو۔ کیا سوچیندے ٻیٹھو؟ میں سوچی تے میں کل کنوں میں وی جتیاں، گھر دے برتن۔ ماشاءاللہ، ایہو کم کرو تساں وی۔ میں ایہ کم چھوڑے نا بس۔ ہاں، ایہو کم کرو۔ او کر تے ایہ کم صحیح ہے۔ اساں آ کے سیٹھ کنے ڄلوں، گھر دے برتن جیڑھے پئے ہوسن چانبدے، گھر والے کوں پتہ کنا لڳسے کہ کہنا، میں کنے کجھ کنا، ونڄے تساں، میں تاں آپ ساکوں پلا، ساکوں پلا۔ میں آ کے آپ تھوڑے نے یار۔ اے 2 بجے پئے نہیں، واہ بھئی واہ۔ موٹر سائیکل سائیڈ تے کر جا۔ پیچھے، پیچھے، پیچھے تے دیوار۔ 100 روپیہ بݨدا پئے، 50 تیݙا تھی ڳیا۔ ہاں، 50 تیݙا تھی ڳیا۔ ٹھیک ہے یار، تہاݙا کیڑھا اپݨا مال ہے، چوری دا مال ہے تہاݙا۔ ہاں۔ چل۔ نشے ٹائٹ، نشے۔ اڳوں پتہ نہیں سدا فن گاݙی ہوندی، اٹھو اتھوں۔ اٹھو، اٹھو، اٹھو۔ اوئے، اوئے، اٹھو۔ اچھا، اچھا، توں، توں۔ چاڑھی ونڄ۔ اللہ دا کم کرݨا، خدا دا بندہ یار ہے، ساݙے جُتے چا تے ساݙا کم لوک کر ڳئے۔ ݙسو، کتھے؟ ہاں یار، جنوں کھا، جنوں آکھے اللہ مالک ہے، اللہ وارث ہے، ٻیا نہ جُتے۔ ہاں یار، چھوڑو۔ کیا؟ ہاں یار، اے حال ہے، اے حال ہے، جُتا چوری کر ڳئے مسیت۔ اے کیا ہے یار، اے کیا ہے؟ نہیں ٻیٹھے تو اتھے کھڑو۔ اے کیا ہے؟ کھڑو، کھڑو، ہک منٹ تاں کھڑو، ہک منٹ تاں کھڑو، ݙیکھݨ تاں ݙیو۔ اے کیا چوکھا ہے؟ چوکھا جائے یار۔ یار، تے صحیح یکے پچھوں پئے ونڄو یار، کھڑ تے سہی یار، کھڑ تے سہی۔ توں کیا تھی ودی ودا، توں کیا تھی ودی؟ جُتیاں نہ سکے، جُتیاں۔ اے یار، چوری دا تاں نہیں، نہ کرو، نہ کرو یار۔ یکی او بھی لین لون وچ، او بھی وچ ہے جُتی۔ اچھا، کیا توں 20 روپے ݙیساں یار ایندے؟ ایندے 10 روپے ݙیساں۔ یار، وارا کھاوے تے ݙیوے نہ تاں ونڄو۔ تہاݙے لین دین بڑی رہ ویسے۔ چوری دا تاں نہیں یار۔ پیسے ݙے توں۔ آؤ، آؤ۔ اڄ دے ٹوکن پورے چھوڑ کتنی مال ہے، چلو بھئی اڄ دے ٹوکن پورے تھی کہ نہ؟ ہاں، تے چوری دے۔ اوئے، اوئے، سیٹھ رملی، اساں نشے اپݨا گھن آئے ہوں۔ اے ݙے۔ گھن آئے تاں میں کیا کراں، میں تاں آپ دھیان، دھیان تلے سٹے نہیں کیا۔ اے ݙے گھن تے آ ڳئے، اے ݙے ہݨ پیندے ٻیٹھوں۔ کیڑھے طریقے توں ݙسایا نہیں ساکوں۔ او گھر دے برتن ویچ آیو۔ ہاں۔ گھر دے گندیاں ویچ آیو۔ ہاں۔ گھر دے گندیاں، مسجد دے جُتے چوری کیتے سے۔ او وی کیتے سے۔ ݙیکھ، میں نویں جُتی اوندے جو اپݨے واسطے رکھی ہے۔ اے ݙیکھ، میں مسجد جُتی چا تے آئے۔ اڄ تے نشے ٹائٹ۔ ہاں بھائی، ہاں، اڄ تے نشے ٹائٹ تھئن وے۔ آتا والا جھولیاں بھری ودو پیسے دیاں۔ ہاں۔ تیری دعا ہووے سیٹھ رملی۔ اڄ ول سامان سارا ویچ آیو کیا؟ ہاں۔ سیٹھ رملی اترے۔ او ترے منزلہ وے مکان بݨیا کھڑے، او کہیں بݨیا ہوئے؟ او اساں ہی بݨا گھنسوں۔ او بل اٹھو۔ نہ، نہ، اُݙے نہیں ونڄݨا۔ کیوں؟ او میں بݨائی کھڑاں۔ ارے، ترے منزلہ مکان کیویں بݨایا؟ اوئے یار، اے اساں ہی بݨا گھنسوں، اوئے یار۔ وے، او کیویں؟ توں آؤ میرے اُتے چڑھ کھڑو۔ ہاں؟ آؤ۔ سویر تے نکتے نشے ہی، پتہ نہیں کیڑھے نال ڳئے۔ اوئے نامرادو، اے پیسے۔ اوئے، اے کیا کیتی پیو؟ اڳی تے نال۔ اوئے، اے کیا کیتی پیو دا؟ منزل بݨائی کھڑے، ݙیہدا کائنی پیا، اندھا ہیں کیا؟ ارے اوئے سیٹھ رملی، کون ہے تلے کونڈی کھڑ ڳئی ہے؟ اوئے، پتہ ہے کیڑھا پاگل دا پترا۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ٹھیک ہے، کھڑ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ انہاں کوں تھاݨے گھن ڄلے یار، تھاݨے۔ نہ، نہ یار، انہاں کوں تھاݨے نہیں، خان صاحب۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے، خان صاحب، خان صاحب۔ گھن ڄلو۔ چوکھی تنخواہ ݙیندے۔ ارے چور محمد، کلو سردار نوں آج۔ میں تیرا کم کروایا۔ میں روزانہ سامان لوا۔ گیٹ دے سامݨے پچھوں دکھا دے۔ بھڄا۔ ونڄ اوئے، اُݙو پچھوں ول جو۔ سر۔ اوئے چھوہرا، اوئے، اوئے۔ چلو، آ سردار صاحب، بڑا فیصلہ ہے۔ اے ستار، کیڑھا ستار یار؟ تساں کیا ساکوں پکڑے وے، ساکوں چھوڑے وے۔ چلو آ جی۔ پہلے ہی آکھیا یار، پکڑے۔ چھوڑو یار، کیا یار ساکوں۔ یار چھوڑو یار، چھوڑو۔ چلو آ جی، سردار صاحب، دھوڑے لاوݨے ساکوں نشے پورے کراوݨے۔ آؤ سئیں۔ اڄ تہاݙا فیصلہ خان ہوسی، اڄ تہاکوں سب پیشی کرݨ نوں، اڄ پورا خان فیصلہ کرو۔ چلو اڄ۔ آؤ جی، بہت لو، بہت لو۔ آرام نال ملا یار۔ ہک تاں چندرا ماچس دی وی جا ہے، ݙو سگریٹ دے ٻاڑ لڳی اوئے یار، انہیں پکڑ گھدے یار۔ جُتے چاوݨ دے کے، جُتے چا وݙا کم کیتے۔ اساں ہݨ ݙسو کیا کروں؟ روزی تاں کوں لڳدی کائنی، لوک کم ݙیندا کائنی۔ اساں جُتیاں نہ چاؤں تاں ٻیا کیا کروں؟ بس اڄ سردار کوں اڄ آپاں جو ڳالھ کریسوں، سردار صاحب، ساݙا قصور کیا ہے؟ بس ایہ ڳالھ اڄ کرݨی ہے۔ سردار صاحب کدھر ہن؟ سردار صاحب بھی فیصلے ڳئے ودن، آوݨ والے ہن۔ اچھا، آوݨ والے ہن نا؟ جی ہاں۔ اس ݙو چور سی پکڑے ہوسی۔ جی ہاں، جی ہاں، آوݨ والے ہن۔ ہاں بھائی، تو چور، چور کے دو۔ چاچا، ہر ویلے تاں نہ مار ساکوں یار۔ ہر ویلے نہ مار ساکوں۔ سب بندے انسان کہن سے کیا؟ ہاں، تہاݙا فیصلہ ہے، پکا فیصلہ ہے تہاݙا۔ چاچا، واہ واہ چاچا، فیصلہ کرویں نہیں سردار نے کرو۔ ہر ویلے وݙا چمچا بݨیا ہوئے۔ چپ کر توں۔ سردار صاحب دی گاݙی آ ڳئی، آ ڳئے سردار صاحب۔ ٻہو بابا، ٻہو، خیر نال ٻہو۔ السلام علیکم۔ ہاں سئیں مارکا، ٻیا خیر خیریت ہے، ٹھیک ٹھاک ہے وے، فٹ فاٹ ہے وے؟ اچھا، خیر نال کیویں اتھاں آوݨ تے بابا؟ سر، ݙو سی پکڑے چور سر۔ چیز سی، جُتے سی، مچس سی، پکڑے سی۔ سر، اسی چا ڳیا سی، اسی لنگھیا تے پکڑ ڳیا سی۔ سر، اسی فیصلہ کر سی، سر، تھکی پئی سی۔ اے سی سارے کلہوٹی جو داݨے چا ڳئن سارے۔ گھر وچ برتن چا ڳئن۔ سردار صاحب، اے سارے وسیب کوں تنگ کیتی پئن، انہیں توں ساݙی چیل چھڑاؤ۔ ہاں بھئی چاچا وسو، توں ہݨ ݙسا ہنیں دا کیا کیتا ونڄے؟ سردار صاحب، انہیں دیاں مچھاں تے ݙند پلاس نال چھک گھنی ونڄے۔ اوئے چاچا، کیا کرنا؟ کیا تھی، کیا تھی؟ میرے پلاس نال ݙند چھکی پیا چاچا۔ ہاں بھئی شیرو، توں ݙس انہیں نال کیا انہیں کوں سزا ݙتی ونڄے؟ سردار صاحب، میں تاں آہداں نانگ مارنے، لاٹھی بچنے۔ انہیں نشیں دے اتے پٹرول سٹ، انہیں بھا لا ݙیو، اساں کوں ہمیشہ ودے چوچو۔ اساں تنگ ہو رہے، ساݙے ہمسائے وی تنگ نے نامرادیں کنوں۔ نہ تاں مطلب کوئی ککڑی محفوظ ہے، نہ کوئی چھوٹا موٹا جانور محفوظ ہے۔ اے نامراد ٻیا ٻیا خدا دے گھر جُتیاں چاوندن۔ انہیں خبیث نے پٹرول سٹ تے بھا لا ݙیو، چیل چھوڑو اساں۔ اچھا، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس، بس، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نزدیک ہے۔ پاݨی سٹ ݙیو۔ ہاں بھئی ݙتو، توں کیا آہدیں، انہیں کوں کیا سزا ݙتی ونڄے؟ سردار صاحب، میں تاں آہداں، بے بیٹے مون تے سی، سر مون تے سی، منہ مکالا کر تے سی، گھنٹہ جاری کسی پوری واسطے سیر کرو سی۔ کیا کریندا پئے یار؟ سردار صاحب، سردار صاحب۔ سردار صاحب، اے کیا کریندا پئے سئیں؟ کیا کریندا پئے سردار صاحب؟ ظلم نہ کرو سئیں۔ منشی صاحب، تساں ݙسو، انہیں کوں کیا سزا ݙتی ونڄے؟ خان صاحب، تساں سارے وسیب دا ماݨ ہو، فخر ہو ساݙا۔ تساں جو سزا ہنیں کوں ݙے ݙیسو، بھلا کہیں کوں انکار تھی سڳدے خان صاحب؟ بھئی ڳالھ اے ہے، جݙاں انسان نشے دی لعنت اچ امدے، اوندی غیرت، اوندا ضمیر، اوندا احساس مر ویندے۔ تے جݙاں انسان اچ اے ترے چیزاں مر ونڄن تاں او انسانیت دے دائرے توں ٻہوں دور تھی ویندے تے او ہک کتے دے وانگے اپݨی زندگی گزریندے۔ تساں دنیا دی جو مرضی ہنیں واسطے سزا تجویز کرو، اے او سزا بھوڳ کے ول ایہے کم کریسن۔ اوئے ازلی تے فضلی، تساں ݙساؤ، تہاݙے نال کیا کیتا ونڄے؟ اے موئے ہوئے کوں کیا مریسوں جی سردار صاحب، اساکوں ݙو ٹوکن ݙے ݙیو، اساݙی ایہا سزا ݙے ݙیسے۔ اے سݨ گھدے ویسی، ہنیں کوں سزا ݙیوݨ نال ساݙے وسیب وچوں ایں لعنت دا خاتمہ نہ تھیسے۔ اوئے، اے وی کہیں دے لال ہن۔ ہنیں دے پیو ماء دیاں ہنیں نال کافی ساریاں امیداں ہن تے اے اپݨے پیو ماء دے امیدیں تے پورا نہیں اترے۔ جݙاں کہیں گھر وچ ہک نشئی بݨ ویندے تاں او پورے دا پورا خاندان برباد تھی ویندے، ہک بربادی دی طرف چلیا ویندے۔ منشی صاحب، ہنیں کوں 1، 1 لکھ روپے دا چیک ݙے تے ہنیں دے گھر پڄواؤ ہنیں کوں، تے انہیں دے والدین کوں آکھو بھئی ہنیں دا علاج معالجہ کرواون۔ ٹھیک تھی ڳیا خان صاحب، ٹھیک تھی ڳیا۔ ڳالھ اے ہے کہ اے اساں سارے وسیب والیں دی ذمہ واری ہے کہ اساں ہنیں دی سپورٹ کروں، ہنیں کوں نہ ماروں، بلکہ معاشرے دے برائیں کوں اساں ماروں۔ تے اے ہک سنیہڑا ہے۔ اساں کوٹ مٹھݨ دے واسی ہوں تے سوہݨے پیر فریدݨ دا اے ہک سنیہڑا ہے۔ اپݨی نگری آپ وساسوں، پٹ انگریزی تھاݨے۔ السلام علیکم دوستو، اساں امید کریندوں اے جیڑھا اساں نواں خاکہ گھن تے آیوں، اے سارے دوستیں کوں ٻہوں ہی زیادہ پسند ہوسی اور پسند آیا ہوسے۔ میں امید کرینداں اگر اے سارا خاکہ تہاکوں پسند آیا ہووے تاں تساں کمنٹس دے وچ اپݨی رائے دا اظہار کریسو اتے ایں ویڈیو کوں شیئر کریسو، لائک کریسو اتے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ دوستو، اساں نویں نویں خاکے صرف تساں دوستیں واسطے گھن تے امدوں۔ تہاکوں خوش ݙیکھݨ چاہندوں، کیونکہ تہاکوں اساں اپݨے فین نہیں سمجھدے، تہاکوں اساں اپݨے فیملی ممبر سمجھدوں۔ تساں ساݙی فیملی ہو، تساں ساݙی طاقت ہو۔ اساں امید کریندوں تہاکوں اے سارے خاکے سارے پسند امدے پئے ہوسن۔ اور دوستو، اے سارے جیڑھے اساں خاکے بݨیندوں، تہاݙے واسطے بݨیندوں، تہاکوں کھلواوݨ واسطے، تہاکوں ہسواوݨ واسطے، تہاکوں انٹرٹینمنٹ کرݨ واسطے۔ تاں انشاءاللہ ایویں ہی اساں خاکے بݨیندے رہ ویسوں، نصیحت آموز خاکے، جیویں کہ اساں اے نصیحت آموز خاکہ بݨائے سے، بھئی اے کیویں نشہ کریندن، ونڄ تے چݨدن نشہ، کیویں ذلیل و خوار تھیندن، ول خان کنے آ ویندن، انہیں کوں بھئیں لڳدیاں پیاں ہوندن تے جتیاں پمدیاں پیاں ہوندین۔ تاں نشئیں دے نال ایہو کجھ ہی تھیندے، انت ایہو کجھ ہی ہوندے نشئیں دا۔ تاں میں امید کرینداں سارے دوستیں کوں ساݙی ویڈیو اے پسند آئی ہوسی۔ اگر تساں ساݙا ساتھ ݙیسو، ساݙے ٻانہہ ٻیلی رہ ویسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تاں ایویں ہی اساݙا حوصلہ ودھسے ویندا اور ہیں توں وی اچھے اچھے خاکے اساں گھن تے امسوں۔ مزید اپݨے خیالات دا اظہار کریسن ضیغم فریدی صاحب۔ دوستو، اگر تہاݙی ایویں سپورٹ ساݙے نال رہ ڳئی تاں انشاءاللہ اساں اڳوں وی ہیں توں ٻہوں اچھے اچھے خاکے تہاݙے واسطے گھن تے امدے رہ ویسوں۔ دوستو، ساکوں سپورٹ کرو، لائک کرو، شیئر کرو، ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ایویں ہی اساں تہاݙے واسطے ٻہوں اچھے خاکے گھن تے امدے رہ ویسوں۔ پاکستان زندہ باد۔